تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 689. در این برنامه فضل‌الله توکل و محمد موسوی قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 689 تکنوازان.